اللہ ءِ ولی کیاں؟ مئے کرا یک مسئلہ ہا، ما ہرچ وڑے مردم کہ ما گندے، ما اشی مئے حیالاں ای اللہ ءِ ولی اے۔ ما میتگ ءِ گنوک کہ سرا بروبر نیا، ما اشی ای اللہ ءِ ولی آں۔ میتگ ءِ توکا ما چرسی ئے گندے، نشائی ئے گندے، ما اشی ای اللہ ءِ ولی آں، اشاں ہچ مگوشے، ہچ مکنے۔ میتگ ءِ توکا ما یکے گندے کہ کہتے کہ جادو پیش دارگ ءَ، سحر کنگ ءَ، انچی کرتب کنگ ءَ، چم بوٹگ والا کار کنگ ءَ، نا نا، ای اللہ ءِ ولی اے۔ حتیٰ کہ آ مرد آدم کہ جنیں آدم ءِ مشاہدہ کناں، وتی جنین ءِ پچ مچ گورا کناں و کایاں و پنڈگا و شی کناں، ما اشی او اشاں بھی ہچ مگو، اے کایاں اشاں ہچ مگو، اے اللہ ءِ ولی آں۔ اشاں بددعا، اشانی بددعا ترا لگی، اللہ اکبر۔ چتو اے وڑیں مردم اللہ ءِ ولی بیتاں؟ آ مردم کہ پچ گورا نہ ترگا ایں، آ مردم کہ جان شودگا وتی، جان شودگا وتی سد دینے، وضو ءِ طریقے نہ داں، وتی زندہ نماز نہ ونتا، چلہ پر و ششتلے، ما گوشی اللہ ءِ ولی ہمیشاں۔ اے اللہ ءِ ولی نیاں۔ اللہ ءِ ولی کیاں؟ قرآن مارا گوشی کہ اللہ ءِ ولی کیاں۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اولیاء اللہ، اللہ سبحانہ تعالی ولی ہمایاں کہ آ ہچبر غمزدہ نہ باں و نہ کہ آیانا چیزے ترس ہستے، بلے چی؟ اللہ سبحانہ تعالی دیما دو کوالٹی آیانی بیان کن، الذین آمنوا وکانوا یتقون۔ آ ہمایاں کہ اللہ سبحانہ تعالی سرا ایمان آرتگے، وکانوا یتقون، تقواداریں مردماں، اللہ ءِ کرا ترساں، عبادت گزاراں، نیکی عمل کنوکاں، حرابیں کارا چہ وتارا بچارینوکاں۔ اے آ مردماں کہ اللہ سبحانہ تعالی ولی آں، اور اے ہما مردماں کہ دیما چہ ترا نیا نہ گوشا کہ ما اللہ ءِ ولی اے۔ او کس نہ زان کہ اللہ ءِ ولی کئیں۔ یعنی یکے وا شخصاً تئی دیما بے تو گندے تو اے اللہ ءِ ولی اے، انا۔ آئی ءِ عملانی وجہ چہ، آئی ءِ کرد ءِ وجہ چہ، آئی ءِ نیکیانی وجہ چہ، آئی ءِ عبادت ءِ وجہ چہ آ مردم اللہ سبحانہ تعالی ولی بی۔ بلے یک مردمے کہ آئی ءَ وتی نماز ءِ سد نے، وتی دین ءِ سد نے، واللہ کہ ہنچیں مردم ہستا بلکہ کلمہ ءِ جندا نہ زاناں، کلمہ ءِ جندا نہ زاناں، گوشی اے اللہ ءِ ولی آں۔